توجہ کہ استے اے چیزانی سرا بہ بی کہ ہمے اکیڈمیز بند بہ باں، آ اسٹرینتھن بہ باں۔ آنا باید لائق مردم گوں ما استیں اور سک باز لائق مردم آ چلائنت کت کنا، لکھاری استیں، زبان کہ استے لکھاری استاں، بلوچستان ءَ اسپیشلی پشتو زبان، سندھی زبان، اچھے بلوچی زبان اور براہوئی زبان ءَ اسپیشلی کہ استے یار سندھ ءَ، سندھ ءَ بلائیں یلغارے بو، بلائیں کرائسس ءَ چہ سندھ گوست، بلے سندھی ادب، ثقافت، سندھی زبان لازمی کتے۔ زبان انتہائی کہ استے مضبوط ایں۔ دفترانی توکا سندھی زبان شناخت کارڈ، ہو، شناختی کارڈ کہ استے، دکانانی بورڈ بہ باں، جگی بہ باں۔ ہو، ہو۔ ہمائی آ کہ استے سندھ ءَ و ہما بچائینتا نا۔ سندھ ءَ و یلغار کہ استے اردو زبان ءَ و یلغار کو سندھ ءِ سرا نا۔ بلے ایشی کہ افیکٹ نہ کو، آئی بنیادی وجہ بوتا کہ سرکاری زبان، چہ دفتری زبان سندھی بوتا اور شناختی کارڈ سندھی ءَ بوتا، اسکول ءَ کہ استے لازمی بوتا، تو انو کہ استے ہما اگر واجہ انچو کہ تئی گپ دپا شاد با مئے کرا ہسٹوریکل تاریخی ہند بازاں، مہرگڑھ ہمیدا ہیں، او پدا خان آف کلات کہ چینے میری بوتا آہاں سے، سبی میری چاکر اعظم ہے، او بلوچستان مختلفیں جاگہ دم کہ استاں کوہنینا، میری مئے علاقہ کیچا کہ استیں۔ باقی بلیدہ ہستیں، او شاہی تمپیں، او ستکیں ڈوریں گوادر، اے باز ہم بلے ایشانی سرا کار نہ، حالانکہ اے تاریخی ہنداں، او اے پہ ٹورسٹانی واسطہ، چارگ ءِ واسطہ ہم یک مزنیں انکم جنریٹ کناں۔ بلے مجموعی طور ءَ آ وڑیں کار میوزیم ءِ سطح بوگا نہ، چونکہ بوگی۔ تو اے بابت ءَ چی گوشے؟ اے بلائیں کہ استیں المیہ بلوچستان ءَ کہ تئی تہذیبانی سنگم گوشگ بی بلوچستان ءَ۔ سنگم پدا کہ استے تئی کونیں تہذیب۔ بچار تئی مہرگڑھے، مہرگڑھے سرا یک ایشیں کہ کار نہ بو۔ ایشیا ءِ توکا دومی کہ استیں کونیں تہذیب، انسانی تہذیب مہرگڑھے۔ اور مہرگڑھ ءَ گوں مچے کو، مہرگڑھ ءَ گوں اما کہ استے اکا زیادتی کو، اکا جرمن، صرف اودا جرمن کار کو۔ جرمن ءَ کار کو، آ لکھے 11,000 سال، 11,000 سال کونیں تہذیبی۔ بلے آ تہذیب کہ استے انو انچے کپتا، پدا اما کہ استے ٹریکٹرانی سرا کار کو۔ و ہر چیزے کہ ملتا، مہرگڑھے، اے پدا کہ استے قبائلی جنگ ءِ شکار بو۔ بھئی، جنگ دعویٰ دنیا ءِ توکا بی۔ مہرگڑھے اثاثہ کہ استے چکا ضائع کنگ بوتا۔ اے مئے قومی اثاثہ بوتگاں۔ دومی کہ استے تئی پسنی، پسنی یا ادا کا بزنس ہب بوتا، پسنی۔ جی، جی۔ ہسٹوریکل یک بزنس ہبے بوتا۔ انو کہ استے آ گار اے۔ تئی اے کہ چاکر اعظم قلعہ اے۔ چہ بلوچی نشانی اے۔ ہاں، نشانی، کوہنیں تاریخ اے۔ تاریخ اے۔ وہ خان آف کلات اے۔ ریاست کلات اے۔ خاران اے۔ اے درست ہستاں، بلے دم باں۔ نو قوم زندہ اے۔ بلوچ قوم زندگ اے۔ ٹھیک ہے؟ آئی ہسٹوریکل جاگہ کہ استے دمب گوشگ باں۔ آ چاکر خان دمب اے، اے خان کلات دمب اے روڈ اے سرا۔ اے کہ استے یک چر نالائکی گوشگ بی۔ باید اے کہ استے ایشانی سرا خاصیں توجہ بی۔ ایشانی سرا ہچ توجہ نہیں، کم از کم ایشانی مینٹیننس۔ شاہی قلعہ اے، لاہور اے، مینٹین اے۔ ہاں، حفاظت کتا۔ ٹھیک ہے، چاکر اعظم قلعہ چیا مینٹین نہ بی؟ ہاں، لازم بی بی۔ باید لازم بی بی، ہسٹوریکل یک جاگہ ہے نا۔ نو اما نو چائنا شو، اما وزٹ چائنا اے، کلچر اینڈ ٹورزم اے۔ چائنا ہا یک میوزیم اے۔ 4000، 4500 سال کونے دی۔ جنگے بوتا، بادشاہ اعلان کو کہ ہر کجا منی سپاہی کہ مری، آئی مجسمہ آ کہ استے فوری طور تیار کنے، از مرتا، بلے ایشن کہ امے واسطہ نہ مرتا، آئی مجسمہ آ تیار کنے، 8500 کہ استے مجسمہ ایرا۔ پاکستانی کہ استے 1 ارب 20 کروڑ ڈیلی آئی انکم اے۔ 30,000 مردم کہ استے ڈیلی آئی چارگ واسطہ کہتے۔ آ میوزیم کہ استے آرا تو بچار یقین کنے تو حیران بے کہ قوم ایشاں۔ ایشاں قوم ایشاں کہ وتی ہسٹری آ گو، تاریخ آ گو، حب داراں، محبت داراں، اور ہم سرکار ایشانا محبت استے۔ اور ہمے کستے، ہمے ایشان دم بھی، اے کیچی بیگا کستے دم بھی۔ ہاں۔ نو ایشی سر کار کستے، ہاں۔ اے کار کئے کن؟ ظاہر ہے ہما مردم کن کہ آرا دلچسپی بلے میں سیاسی زبان و ادب نمائندہ، نمائندہ یکی دو سے علاوہ آ وڑیں حب ہم نداراں، مطلب ایشانی سرا قانون سازی نہ کناں، آواز برز نہ کناں، ایشانی فنڈنگ جنریٹ نہ کناں، چوشیں توار ہم آ وڑا مجبور ہو رہا کہ میں بلوچ لیڈرشپ ہستا سجا اے وڑ نہ کناں، اے جہدا نہ کناں۔ بنیادی سر مسئلہ ایشیں کہ کیا چیزیں قدرا نہ زاناں، نہ، نہ۔ اہمیت نہ زاناں۔ بنیادی مسئلہ ایشیں کہ یک چیزے کہ تو بالکل کہ ہما گراس روٹ لیول، جالے لیول ءَ کہ تو آرا بے حال کون، برزے لیول ءَ پدا چے نہ بی۔ چے نہ بی۔ اگر تو اسکول ءَ وائنا نہ بی۔ اگر اسکول ءَ لازمی بکتے، ہاں۔ اے اور مہلوک ءَ قدر معلوم بوتگا۔ ہاں، بالکل۔ ہاں۔ اور انو 18ویں ترمیم ءَ رند بایدے ہما وتی سلیبس ءَ بایدے وت بٹائیں۔ ہاں۔ ہرچی کہ ہمیں ضرورت تھا نا، ہاں۔ ہمیں سلیبس ءِ توکا بایدے کہ استے چاکر اعظم ءِ قلعہ ذکر بہ بی۔ ہاں۔ ہمیں گونڈو بزانا ہاں۔ کہ چاکر اعظم ءِ قلعہ کہ استے چی، چاکر اعظم کئے بوتا؟ عبدالعزیز کرد کئے بوتا؟ عبدالعزیز یوسف عزیز مگسی کئے ہاں، بوتا؟ ملک فیض محمد یوسف زئی، یہ کئے بوتا؟ ہاں، ملک بچار، یہ کہ استے نو ہمیں مہراب شہید کئے بوتا؟ ہمیں نصاب ءِ توکا مغلانی قصہ۔ او۔ نو ایشاں کہ انگریز خلاف جنگ کتا، اے میں ہیرو بوتگا۔ مطلب، جو۔ او، پدا ایشانی ذکر اچ، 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 ایشانی کہ استے گل خان نصیر ذکر۔ گل خان نصیر، خان مہراب خان ای۔ او۔ انگریز خلاف بلائیں جنگے کرتا۔ او۔ نو تئی ہیرو ایشاں، او۔ تئی کہ استے آؤکیں نسل ایشانا نہ زانی۔ او۔ نو ایدا کہ تو بے حال کنے، گڑا تو گڑا آنی اہمیت کہ استیں، نو من تو چار گپ کہ استیں، ایشانی حوالہ زاناں کہ تو یک دانشوریں۔ ہاں۔ ٹھیک ہے، ایز جنرلسٹ، من یک پولیٹیکل ورکر ہوں، بلے کہ استے منی و تئی گونڈو نزانا ہاں۔ کہ اے چاکر اعظم قلعہ کجا ہیں؟ کجا ہیں، ہاں۔ سبی اہمیت چی ہیں؟ ہاں۔ اے قلعہ آنا نزانا، اے ہسٹری آ نزانا، اے زبان اہمیت آ نزانا، آ کہ استے اگر تو شروع کنے۔ ہاں۔ اسکول ءَ چہ، ہاں۔ گڑا تئی کہ آؤکیں نسل ءَ، آ یعنی اہمیت ءَ زان، پدا ظاہر ہے کہ حکمرانی ہمیں آؤکیں نسل کنت نا۔ ہاں، لازم۔ نو کہ کسے مال بلے حقیقت آنی زوریں کردار نہ، استیں کردار بوتگاں۔ ایشان تاریخی طور ءَ کار کتا، ایشانی اہمیت وتی جاگہ استاں۔ تو لازمی بعد اے چیز ظاہر بواں۔ انچو کہ تاریخی ہند اہم آ، ہمے وڑے شخصیت و اہم آ۔ پدا اسپیشلی بلوچستان سر، بلوچستان کہ استے تئی، اے تئی کوہ سلیمان ہے، تخت سلیمان ہے کہ استے ہسٹری، ہاں۔ اسلامک، کوہ سلیمان گوں ملی۔ ہاں۔ اے تئی ڈیرہ بگٹی ہے، ڈائنوسار کہ استے، ڈائنوسار کہ استے، فوسلز۔ ہاں۔ ادھر ڈیرہ بگٹی ءَ رسی۔ ہاں۔ اے انتہائی کونے تہذیبے، ایشی سرا تو ہرچی کار کنے کمے۔ ہاں۔ ہرچی کہ ایشی سرا تو کار کنے، ای کمے۔ تئی کہ استے اے ساحلی پٹی۔ اے یک کہ استے وت یک تاریخے۔ ہاں۔ اے پسنی، اے گوادر، بچار ایدا انسانی تہذیب، تہذیب ءَ چہ علاوہ پدا ایدا کہ استے کاروبار کہ بوتا نا، ہاں۔ اے کاروبار، اے روٹ، راہ، اے درس ہمے بیلٹ بوتا۔ ہاں۔ ایشرا نو ہچ اہمیت کہ استے، او تئی نصاب توکا نئے، ہاں۔ حکومتی سطح کہ استے آرا ہچ اہمیت نئے، تو آ گار بی گار نا۔ بی۔ باز جوان، جی شرپدار اشکنوکاں، لازم تاریخی ہند بباں یا شخصیت بباں، آہانی وانینگ، آہانی دیما آرگ، سلیبس و نصاب توکا آرگ سک المی، پرچہ کہ اے حقیقتاں، اے راستیں واقعہ بوتگاں، راستیں حصہ بوتگاں، تاریخ بوتگاں، تو ایشانی حفاظت کنگ ءِ واسطہ مارا الم ءَ کار کنگ لوٹی، تو اے بابت ءَ الم ءَ مارا جیڑگی۔ تو شرپداراں، ہمے وڑا چیئرمین اسلم صاحب اہمیں نقطہ دیما آرگا کہ بلوچستان ہر علاقہ، ہر دمگ وتی حساب ءَ ارزشت و اہمیت داری، آہانی پہازگ ءِ واسطہ، آہانی رکھینگ ءِ واسطہ سرکاری سطح بایدیں قانون سازی بہ بی۔ و ایشی ہمراہی ءَ مئے سیاسی لیڈر و نمائندگانی مستریں ذمہ واری استاں کہ آ وتی زبان، وتی دودمان، وتی تاریخی ہندانی واسطہ توار جوڑ بباں، تاکہ آہانی سرا پریشر بہ بی ریاست ءَ یا سرکاری، سرکار ءَ، تاکہ آ ایشانی سرا کار بکن، پرچہ کہ دنیا اے پہ راستی ہم تو حقیقت ءِ خلاف ءَ کہ تو روئے تو لازم بازیں چیزے ہما پدا تئی واسطہ تکلیف ءِ سبب جوڑ بی، پرچہ کہ کسی زبان وائینہ نہ بی، کسی تاریخ وائینہ نہ بی، کسی تاریخی ہنداں فراموش بکنے۔ و پدا وت ساچیں چیز ما ہوار بکنیں، ہر جاگہ آ گون بکنیں کہ آہاں بنیادی نیستیں، آہانی دروگ نہ۔ تو لازم آئی وجہ ای بوتگن کہ پدا بازیں چیزے گار و بیگواہ بی۔ تو پدا آؤکیں نسل کہ ایجوکیٹڈ بی، تعلیم یافتہ بی، آہانی ذہن توکا بازیں سوالے جستے پیدا بی کہ پلان مردم انچو کردارے بوتا، تاریخ توکا یک مزنیں حصے بوتا، یا پلان جاگہ چشیں کوہنیں زمانگے، کوہنیں تہذیبے وابستہ ایں، تو آئی پرچا وائینگ و آئی بارہ گپ نیستیں۔ تو الما اے دراہیں چیز لوٹاں کہ اشانی ضرورت استیں۔ تو اشانی ضرورت ہمیش انت کہ عوام یک بلاہیں طاقتے کہ عوام وتی زبان، وتی ثقافت، وتی تاریخی ہند، وتی شخصیتاں گوں مہر بکن۔ آ پہ پریشرے جوڑ کن وتی ہما لیڈر واسطہ، کجام بھی پارٹی لیڈر بی تو آ پدا وتی عوامی نمائندگی ء کن و پدا آواز ء توارے جوڑ بی تو اے وڑا بازیں چیزے بوت کن۔ نوں لازم پدا حکومت و سرکار و ریاست ہم مجبور بی کہ آ وتی زبان، آ وتی ثقافت ء۔ بعدیں ما لوٹیں کہ دراہیں زبان بی، چونکہ بلوچی بی، ایدگہ پشتو بی، سرائیکی بی، ہر زبان ء وتی ارزشت و اہمیت ایں، آئی ثقافت ایں، تو آئی پہازگ و رکھینگ واسطہ سک مارا کار کنگی و مئے اے ڈیمانڈ ایں، وقت ضرورت ایں۔ پرچا کہ اے دراہیں کہ ثقافت ء حوالہ چون دراہیں پھل کہ یکیں گلدستہ ء توکا ہوار باں، پھل خوبصورت بی، ایش توکا خرابی نہیں۔ دنیا ء توکا ملکاں تو بگند، امریکہ بگند، آئی مختلفیں زبان ء سرا، ہر زبان ء آئی آزادی استیں، مذہبی تعصب نیستیں۔ ہمے وڑا انڈیا ء بچار، اود بازیں زبان دنیا ء استاں، تو آنی پروموشن بوگا ایں، آنی سرا فلم جوڑ بوگا ایں، آنی سرا کار بوگا ایں۔ اے تو جوانیں چیزے کہ ہما مردم یا ہما قوم وتی زبان ء وجہ ء آئی سکون رسی، آئی تسلی بی کہ آئی زبان ء گپ بوگا ایں، آئی ثقافت دیما روگا ایں، تو اے بابت ء الما مارا جیڑگی ایں۔ ما لوٹنت کہ ما گیشیں گپ مجلس بکنیں، بلے وہد مارا گیشیں موہ نہ داں۔ گڈسرا واجہ تو کمے گپ بجن کہ چے کنگ لوٹی اے حوالہ مزید کار کنگ واسطہ۔ پدا ما نعت نیمگا رویں۔ جی، یکے ایش انت کہ تو وتی کستیں لوگا، گسا، میتگا، یکے ایشی اہمیت ء بایدے کستی لوگا بایدے ہما وتی زبانا استعمال بکناں، بایدے کستی وتی زبان ء، ماتی زبان ء ما بے حال مکناں۔ من ہمے کہ شروع ء من گو کہ اما بایدے کستے لکھگ وانگ بایدے وتی ماتی زبان ء بزاناں۔ ہاں۔ دومی ایش انت کہ مرچی ٹیکنالوجی دورے۔ اما بایدے کستے ایک بلوچی زبانے، پشتو زبانے، پشتو منی خیال ء ہستے گوگل ء۔ ہاں۔ بلے بلوچی ء، تئی براہوئی ء، مادری زبان ء، ایشانی بایدے رسائی گوگل ء تک بہ بیش۔ ہاں۔ اے یک کمپینے لوٹی۔ ہاں۔ اے یک منظمیں کمپینے لوٹی، ایشرا بایدے اما بکناں۔ و سیمی پدا کہتے کہ استے حکومتی سطح بایدے ایشی واسطہ لابنگ بہ بی، بایدے ایشی واسطہ کمپین چلائینگ بہ بی کہ حکومتی سطح ہرچی کہ مادری زبان ء، ایشانی وانینگ کہ استے اسکول سطح کم از کم لازمی بہ بی، ہاں۔ بلکہ کالج سطح بہ بی۔ انو ہما اسکول سطح کہ استے براہوئی نہ وانا اور ماسٹرز کہ استے ایم اے ء پدا براہوئی ء optional P H D, M Phil paper انو آ کہ استے وہ اسکول ء نہ وانتا، آ پی ایچ ڈی ء ایم فل ء کہ استے براہوئی زبان ء چون پیپر دنت۔ جی۔ یا کو ما لوٹیں کہ گیشیں گپ بجنیں، بلے مارا وہدا مور نہ داں کہ ما اے حوالہ گپ بجنیں، بلے وتی مہر کنگ، وتی زبان الم ڈائلیکٹ پرک بوت کاں۔ بلوچ یک زبانے ء گپ نہ جاں، بلوچ براہوئی زبان ء گپ جاں، دہواری ء ہم گپ جاں، سندھی ء گپ جاں، سرائیکی زبان ء گپ جاں، جاموٹی ء آسی زبان ء گپ جاں۔ تو ضرور یک قومی ء پدا ڈائلیکٹ ہم فرق بی، ہر کلومیٹر ء یک زبانی ء فرق بوت کاں۔ مطلب ڈائلیکٹ ء فرق بوت کاں۔ اے قدرتی 50 کلومیٹر 50 میٹر۔ سر، مئے علاقہ زبان فرق۔ 1 کلومیٹر فرق ایں۔ اے مثال ایں۔ اچھا۔ مئے یک میتگے کور درمیان ء آ جائے، ما گوشیں بوتہ، آ علاقہ گوشیں بیتہ۔ بیتہ۔ 1 کلومیٹر بی کور ایں، مئے وتی میتگے۔ جی، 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 ما گوشیں بور، گوشی بور۔ جی، ما گوشیں ترو، گوشی تری۔ تری، جی، جی۔ ترو، مطلب، دیگہ بازیں لفظ تو اے حوالہ 50 کلومیٹر وا بالکل کستے آ سائنسی حوالہ ہستے کہ ایشرا کستے 50 کلومیٹر زبان بالکل فرق فرق بی۔ بلے بازیں انچیں جاگہ ہستے کہ 2، 2، 3، 3 کلومیٹر فرق ہستے۔ بالکل۔ اچھا، اے مسئلہ نہیں، اے قدرتی فطری معاملات ایں، تو اے بابت مردم بعد فراموش مبی کہ اے زبان گپ نہ، اے حوالہ پریشان مبی۔ زبان زبان انت، تو آئی پروموشن سرجمہ لوٹی۔ واجہ تئی لک منت کہ تو اتکے وتی بے بہائیں وھد کشت۔ نوں ما پدا شرفدار ماریا نیمگا رویں کہ رمضان المبارک ماہ مناسبت ء اللہ تعالی توصیف و ثنا بی یا محمد صلی اللہ علیہ وسلم یاد بی، تو اے ثواب و نیکی ماہ ایں۔ نوں ماریا مرش کنیں جی۔ یا نبی سب کرم ہے تمہارا، تمہارا، یا نبی سب کرم ہے تمہارا، یہ جو وارے نیارے ہوئے ہیں، اب کمی کا تصور بھی کیسا ہے، کیسا، اب کمی کا تصور بھی کیسا، جب سے منگتے تمہارے ہوئے ہیں۔ تو بولو صلی علی نبینا، صلی علی محمد، صلی علی کریمنا، صلی علی محمد۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا منصب جدا ہے۔ وہ امام صف انبیاء ہیں، وہ امام صف انبیاء ہیں۔ ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں۔ کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے؟ کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے؟ ہم نے اپنے بڑوں سے سنا ہے، ہم نے اپنے بڑوں سے سنا ہے، صرف اللہ ان سے بڑا ہے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں۔ اور نام جنت کا تم نے سنا ہے، میں نے اس کا نظارہ کیا ہے۔ نام جنت کا تم نے سنا ہے، میں نے اس کا نظارہ کیا ہے۔ میں یہاں سے تمہیں کیا بتا دوں، ان کی نگری کی گلیوں میں کیا ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، لیکن آقا کا منصب جدا ہے۔ وہ امام صف انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں۔ جزاک اللہ۔ جی شرفداراں، نعتی ماریا ونت۔ شرفداراں، ما مجلس ءَ لوٹ ات کہ گیشیں گپ جنیں، پدا وتی مہمانانی یک رندے پدا شما درستانی شکریہ۔ مہربانی۔ شرفداراں، ہمے وڑا لوٹیت کہ زبان ءِ دیمروی بی، آنی پہازگ بی، آنی حفاظت ءِ واسطہ سرکاری سطح کار کنگ لوٹی۔ تو لازمی یک پجار آں، چونکہ چیئرمین ءَ گپ جا، اے شناخت آں۔ لہتیں بنیادی چیزاں۔ پدا ثقافت ڈیفینیشن توکا زبان ہم کہتے گوں، لٹریچر ادب کے گوں، پدا تاریخی ہند ہم استاں، جاگہ ہم استاں، تو آہانی پہازگ، آہانی رکینگ، بعد ہر دمگ ءَ، ہر علاقہ ءَ یک میوزیم بھی جوڑ بی، تو آ میوزیم ءِ توکا کوہنیں چیز ایر کنگ باں، تو آئی پر ببا۔ شرپداراں، اشانی رکگ ءِ واسطہ سک المی انت، تو اے بابت ءَ الم ہمارا جیڑگی۔ گوں ہمے دانکاں مروچیگیں مراگش ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔ پاکستان۔